شام دا زندان ہے، حسین دی 4 سالاں دی دھی ہے، ادھی رات دا ٹائم ہے، ہر کوئی ستا ہے تے میری سین اٹھی ہوئی ہے، ہاتھ بدین ٹھڈا ساہ بھر کے اتوں دیکھ کے آدھی، میرا اللہ تیک واسطے میری زخمی ڈاڈی دا آج تم میں کو بابا ملا جا، جنا ہائی کی تھی علی دی دھی بڑے خلوص نال میرے بھائی پھوڑی بچھائی، اتنا دکھا وین کیتے شام دی نگری ہل گئی، یہ حرامی تڑک کے اٹھے سپاہی والے پاسے اشارہ کر کے آدھے قیامت آ گئی ہے، آدھے نہیں آدھے شام ہلی کیوں ہوئی، آدھے بھی ہمیں کو نہیں پتا، سامنے لے زندان دے وچ کہیں بچے دی رون دی آواز آئی ہے، آدھے جلدی کرو سجاد کو سڈو، میرے امام سامنے آ کھڑے، میرے وطن والے ہو ایندا سوال سننے، میرے امام دا جواب سننے، اے جھنک دے کے آدھے سجاد اے کون رون دی ہے، سید ٹھڈا صاحب آر کے آدھے کمینہ کو ہی کرون دی، بلا ہوئی آر جنہا ہائی کی تھی علی دی دی جمع دی آر نوکر سے نوکر کوئی ہی کرون دی، وہ بھی رون دیئے جیندہ جیندہ ہاں لاش تے گھوڑے بھجا رہے، وہ بھی رون دیئے جڑی برکیں پلیں دی رہی برچی کھا گئی، سید ٹھڈا صاحب آر کیا دے او بوں رون دیئے جیندہ 6 مہینہ دہا تے 3 دفعہ کٹھے گئے، آدھے رون دیئے ساریاں ایک وکھرا وین آندے، ایک چھوٹی بچی ہے وہ کلی روندی ہے، رات ہوئے دن ہوئے ایک وکھرا وین آندے جڑی بابا بابا کر کے روندی ہے، ایک کیا لگ دی ہے سید ٹھڈا صاحب آر کیا دے میں غریب دی بھینے، آدھے بھین کو چپ کرا نوکر سید بھین کو چپ کرا نتسا کو چپ کرا ون دی دا آندی ہے وطنے گھرے وطنہ لے ہو، میں تو آرے اتنا پڑھن لگا اس امام برگاچ میں محرم ہی پڑ گیا جنہ میں کو پڑھن دا نہیں آندا تو کو سنن دا آندا، آج میرا اپنا دل لے یہ قبر حسین تے میرا ہتھے، میرا اپنا دل لے جو میں تو آرے نار رال کے رو ماں اتنے زیادہ روین کر کے رونے پہ ہو، آدھے بھین کو چپ کرا نتسا کو چپ کرا ون دی دا آندھی سیدہ دے کمینہ ہی کہ میری من کیڑی من میں نے میرے پیو دا سر میں کڑے چا، آج دے بعد میری بھین نہ روز روایت نہیں مل دے بھائی جان، اللہ اندھے تلانت کرے یہ اپنے سپاہیں آلے پاس اشارہ کر کے نا یہ حسن لگے اپنے سپاہیں اشارہ کر کے دے دیکھو جی گال عجیب ہے، اگیو پیو کو یاد کر کے رون دیئے جدہ کٹو ہے سر سامنے ویسی زیادہ روسی جہ چک کر ویسی سیدہ دے وقت ہو سی تا روسی، بھلا ہونے یار جنہ ہائے کی تھی علی دی دھی راضی ہو یار، بھلا ہونے بھلا ہونے بھلا ہونے آدھے گھن ونجو سپاہی سر چاہے زندان لے دروازے تھے میرے امام سیدہ دے تھے رک من پہلے میں اپنی بھین کو اطلاع دے ماں اوتا جیتا مسومہ سین مٹی تے ستی پہیے کھانا نہیں منگ دی
پانی نہیں منگدی دھیمے دھیمے لے جنال وین کریا بابا کدا سیں بابا میں تیرا راہ پہ دے دیا یار لوگ اعتراض کریں دن بھئی عید والے دی وی روندے ہو تساں کچھی دے وچ عید والے دی جتنے مجلسہ ہیں پورے پاکستان وچ تنہ کوئی نہیں یار اساں نروں تو بھی کیا کروں ایک کوج دی پہلے ایک ایم پی اے کو بھائی جان گرفتار کیتے ہیں یہ جڑے سیاسی معاملات چل دے پے سن نہیں پتا کون سچ ہے کون جھوٹ ہے نہیں نہیں ساڈا کوئی واسطہ نہیں کسے نال لیکن وہ کچھ جڑے گرفتار کیتے ہیں نا ان دی جھولی دے وچ ان دا پتر ستا پیا جی وہ گرفتار کر کے لگے گئے ان دا پتر روندا رہیا بس ان دا پتر وت اس چار پئی تو نہ اٹھا ان دا ایک چھوٹا جی ہم بھرا آئی وہ بڑے حوصلے دی میں دریا بھئی والا سی بابا ہوا دے نہیں میں کو بابا ملاو میں کو بابا ملاو میں کو بابا ملاو جتنے بھی حوصلے دی میں دریا بچہ مر گیا یہ پوری دنیا تے اگل مشہور میڈیا تے گل چلیے جو او بچہ مر گیا انہاں لوگوں تے بڑا اعتراض تھیا بھئی پیار پتر ہی او کو ملن دے ہوا وہ میں سوال تیرے تے کرے نا جڑا ساڈے تے اعتراض کرے نا جو شیعہ رونن جے پتر پیو کو گرفتار تھیندا ڈٹھے او مر گئے تے جے دھی پیو کو خوشدا ڈٹھے او جیویا ہو دے اللہ ہو یا یار جنا ہائے کیتی علی دی دھی رکھ دی میں نے ملا جنال وین کریا بڑا بھائی میرا بابا محمد حسین شاہ مالک سلامت رکھے فرید کا صاحب ممبر تے تشریف رکھ دین بس بھائی دا حکم ہے اس وجہ تو دو گلاں دے بعد میں ایک وین کراں دی میں دی ملے جنال وین کریا بابا کڈا اسیں بابا کیوں نہیں آندا بابا میں تے راہ پہ دے دیاں اے قبر حسین تے میرا ہتھ ہے ایک ستر ادا وطن والےو تو سا گھنٹہ دا مضمون تا کو ضرورت نہیں ایک ستر یہ جی ہوندی جیڑی تو سا یاد کر کے تنہائی چ رہندے ہو حسین دی زندان دے دروازے تو دیکھ کے دی بابا تے دی قسم ہے ہن ہوا نالی دروازہ ہلے تا میں سمجھے نیا بابا ملڑا کے سونے کی جات چلا دے بہن دے کولا بیٹھا مسوما میری زخمی بہن میری دکھی بہن میری قیدن بہن نت کیڑی دعا منگنیاں میں آدھے سجاد میں بابے واسطے بڑی پریشان ہاں سجاد آدھے رو نہیں تیری دعا قبول ہو گئی ہے دیکھو بابا ملان آ گئے اتنی اداس ہے پیو واسطے تڑے پیو اٹھیا دے کتھا ہے بابا کتھا ہے بابا سجاد دی رات ودی بین والے پاس دے کیا دے حوصلہ کر بابے کو بات اچ ملے پہلے پھوپیاں کو مل گئے امام دی دھی ہے امام دی بہن ہے سمجھ گئی ہے میرا آخری سلام ہے ایک ایک پردہ دار کو گال نہیں سلایا بدیات متھے تے رکھ کے درجات بلند ہوں میرے چاچے محمد علی خان بلوچ دے یہ انہاں دیاں سترن وہ پڑھ دے رہاں نہیں تنہی پیو واسطے اداس سی ایک ایک پردہ دار کو گال نہیں سلایا بدیات متھے تے رکھ کے ایک کو سلام کر کے ادھی کھڑی ہے میری ماما میری پھپھیاں میرے پیو دیاں دایاں لمبا سفر ہے اگر میں دی وجہ تو کہیں کو تکلیف پہنچے ہوئے تو میں یتیم معافی منگا رہی ایک کو سلام کر کے ادھی گینا بابی دسار ترائے سترہ تے ہیک وین ہر ذاکر امام حسین کو بے جان ہر ذاکر امام حسین کو بھین تے بھرا کوئی ایو جن لفظ عطا کرن جیڑا ملک کی چوندی پہچان بن دے ایک قبر حسین تے میرا ہتھ ہے
اے پہلے پہلے لفظ میں کو بھینت بیرا شام میں چتا کیتا تھا، پتہ نہیں تسا کتنے دفعہ سونا اکثر جیسے سوال کریں دن محرم مگیا چیلا مگیا تو انہیں عید اللہ دیو ہے تسا شیئر ہوں دیو، یہ میرا وسیب ہے میرا گھر ہے میں جاننا اتا کافی تعداد سارے اہل سنت جماعت دے بندے آئے بیٹھن میرے سنی برا میں ذات سیدان میرے ترائے سوال ہیں، میں تیرے گھر دا تیرے وطن نا ذات سیدان میرے ترائے سوال سن چا آج دے باتے کو زادار اندے بچہ کرنا پوڑا پوسی ایسا شیعہ روندے کیوں ہیں ازادار فقط ہائے کرے سن میرا سنی برا میرا پہلا سوال ہے جیڑا چائی کھڑے اے پوترے تھوڑے میں نے ہائے کیتی ہے میرا سنی بھرا میرا دوجا سوال ہے جے کو چاہی کھڑے اے پیو ہوئے میرا سنی بھرا میرا تریجا سوال ہے جے کو ملاون کی دی رہنے او دھی ہے جے کو اللہ زبان دیتے ترائے سترہ تے بول میں مہن کرا جیڑا چاہی کھڑے بھی رون جیڑا چاہی کھڑے او پتر جے کو چاہی کھڑے او پیو جے کو ملاون کی دی رہنے او دھی میرا سنی بھرا اے قبر حسین تے میں سید ہاتھے اثر شیعہ رون دیتا ہے جے کو چاہی کھڑے ہوں یا رکھیں چھوڑے تھوڑا منہ ہائی بھی دیئے جڑا چاہی کھڑے ہوں دیا آنکھا ہے تو ہوں گے دیکھو حسین بھی دھی دے لکھا دا واسطے جتنی اچھی ہائی کر سکنے اتنی اچھی ہائی کریں جے کو ملا مر گھنی بین دے ہوں دیا کرنا ہے تو ہوں بھلا ہویا علی دی دھی راضی ہوئی حسن ختم اگر حسین دی دھی دے در نہ منے ہوں دے میں کو غازی دے علم دی قسم ہے میں کرے ہوں اتنا زیادہ نہ پڑھا سیدہ اے حت با دکھنا ہر آزادار دے گو شام دا ٹائم میں 18 دفعہ دوارا وطن ہے گھر ہے شام لے کوئی سوال ہی اٹھ کے نہ ہاتھ من کے سوال کرے میں جاننا میرے وطن علیہ کو خالی نہیں مڑیں دے امام حسین رضا کریاں تیرے وطن دا گھر دا ذات دا سیدان ہاتھ با دکھنا پہلے وین تیرو اور ناوے اتنی ہے کریں تیری ہے دی آواز قریب علی مومن سڑ گنے چھوٹا بچہ پریشان ہوئے اچانک کو بچے کو اطلاع ملے بھئی اس گلی چو جا اس گلی چو تیرے بابا آندھا پیا بچے کیا کرے سی بچہ دوڑ پو سی دوڑ پو سی دوڑ پو سی پہلا قدم زندان دے اندے رکھے رت وات پئی بسو من جاگ بابا ملنائی باپ دنا میں سجاد جنران تیویں تبابے دسار میرے سینے درک سجاد آدھے مدہ دے بعد بابا ملنائی آگ بندہ پیودہ اٹھی کے استقبال کرے آدھے سجاد مدینے والدے آس بابا سفر ونے آمیں دروازے دے کھڑا بابا واپس ونے بابا ہاتھ وداوے میں بھی ہاتھ وداوے بابا چاوے میرے سینے دسا میری دکان دور دی لیا آدھے بابے کو آدھیا مدینے تو تھا کونہ میں شام اجمع اور میں کو ملی آدھے نید رہی آدھی میں کو شام دی گرمی کھا حسن بھیڑا کنا کرا نو کرا نو کرا جی بابا میں نو کرا تھوڑا میں دوال بدا گھٹا ہونا ہے جیتر چلتا پہلے تھے دھلوڑ کو گھٹا ہونا ہے دیئے بابے کو آدھیا مدینے تو تک بناوے شام جمعے تک بھئیا ایک قبر حسین تھی میرا ہاتھ بھی روڑا وین زیادہ میرا وطن ہے میرا دھارے میں کئے وین کرے سا اگر آپ سوتا چوتھا وین کرے سا پہلا وین یا جنگی دے جو شام دی نگری ہر گئی ہے وہ میں دھج کر کی لے نالسی پہلا وین کر گیا دیا کھاوا جیتے تمہارے ہوں پورے راہ میں تمہارے ہوں جب این کر گیا دیا
کرو ہاتھ نہ مینو بھینو کو نصیب ہوئے مینو کرو اے وطن اے میں کو بار بار مجبور نہ کرو او جوانی او ہی تڑی لڑ دی ہن دی قسم اے میں کو بار بار مجبور نہ کرو اے میرا وطن اے گھر اے تو آدے جمعے تو آدے جبلے وطن آلے ہو اچھو تھیری وے دا خود میں چھوڑنے ہوں آنکھو دا چھو تھیری وے چھوڑنے ہوں بولو میرے نال پورا پنڈال چھو تھیری وے پڑھنی ہے جو چھوڑا پورا پنڈال اجازت رہے وے پڑھنی ہے دوت ماتم کرے حسین آدے دیر کی میں مکھی آئیا آدھے بابا جیڑا کمینہ میں کمرے دہا اندے ہاتھ جگ لوہے دی مدری آئیا او جیڑی مدری میری آنکھ دے لگ دی آئیا جیڑی آدھی اکھاں بھال میری آنکھ زخمی جی بابا میں نو کرم ایک باری تھوڑی پھیلاؤ جڑے رو دے پہو جڑے رو دے پہو تو سے ڈھولی پھیلاؤ جڑے نیوے رو دے پہو تو سے ڈھولی پھیلاؤ وطن آلے اور شام دھٹے میں ڈھولی پھیلا میں بڑی قبول مجلے سے گلام با بڑی قبول مجلے سے بڑی خلوص نال پھوڑی بھی چاہیے میں سیادہ میں ڈھولی جا کے دعا پہ مگنا دعا منگی کرنا شالا تیری دھی دکھی نہ ہوئے چاچا سی اگر دھی دکھی ہوئے دیو سامنے آوے دھی بولتا نہیں سنی دھی دیا کھا بس مانی رو کیا دیے بابا آنکھیں تا میں اپنے گواں کو آتا میری گربا دکھائی دے میں حسین آتے کون دے گواں پیو دی داری تم گیا دیے رب سار دبا ان دھی دے دی دے جڑے شاہ میا ظلام پہلے دور لہنے کھنو تلے لہارے بابا نوکران نوکران زندگی دا نہیں پتا جڑے بندے ماتم کر جراؤں دے پہو سارے عدادار ماتم کرائے جنہیں ہاتھ ہلا دے جنہیں ہاتھ کہنے کہہ دی نہیں ہو ماتم ضرور کرائے رو کیا دیے بابا اکھا تبھال دھی دور گھر رہی ہے اور جیڑے ظالم ظلم دے نال لہے دار ہے جیڑی آدھیے بابا میرے دور لہے گئے سید بادشاہ حضرت بھائی حضرت بھائی حضرت جنہیں سید بادشاہ بیٹھے ہو ذرا ہاتھ کھڑا کرو جنہیں سید بادشاہ بیٹھے ہو تو سر سید ہو بابا جی میں بھی سید ہوں بھی آپ پہ چہرے دا ماتم کرے نہ کرے جنہیں سید بیٹھے ہو تو سر چہرے دا ماتم کر جڑا ہے رو کیا دیے بابا بھی راوان دی جگی ہوئے تمان کے تو ہوتا ہے میری دھی بھینا کنوں مانو گیا پیو دی ڈاڑی چن گیا دیے میں نہ بس کرن دے وطن والے آو اساں جے تہاڈے جمے ہیں میں جاننا میں ذاکر باد وچاں آزادار پہلے ہاں اگر آنکھوں مجلس ہو گئی ہے تیرا چہرہ زخمی تھی گئے اگر آنکھیں تو میں چھوڑ دینا میرا وطن ہے یہ آنکھیں میں چھوڑ دینا نور ویدا تو میں پردہ نہ پا سکتا میں پردہ نہ پا سکتا بت حوصلے نال بابا جی ٹر گئی حسین دی دھی دنیا تو بابا جی دسل ملا کفن ہوا میلا چولا اپنی کچھی جانا کے جبین سنے نا خصوص اندر جاؤ کھلا دوئے بابے صابر حسین چھبے حلال دے دیکھو انہاں دے
رنگ چین سنے نا بین سنا تو پہلے امام سجاؤ دا فرمان سنے نا امام سجاؤ دا فرمان ہے جڑا سادے منانا لے کدی بھول کے شراب نہ پیسی سیدہ دے شراب دی وجہ تو چار گھنٹے میں بھیڑ دے گسل واسطے پانی منگدا رہیا اور جدا میں پانی منگا حرامی شراب پی رہا پتھر مارے